سلامت بات ئے بلوچ راج۔ راجی مچی ءِ کاروان ءَ گوما بندوکیں ہر مردم ءَ ما سلام پیش کناں، بلے درست ءَ چہ گیش مئے ہما برات کہ آ ریاست ءِ تیرگواری ءَ شہ شہید کنگ بوتگاں، آیانا سورے سلام پیش کناں کہ مرچی آہانی قربانی ءِ وجہ ءَ شہ سرجمیں راج یک جاگہ بوتا، سرجمیں راج ءَ اے ناکامیں فاشسٹیں ریاست ءِ دیما اوشتاتکا۔ و مرچی نہ تھنا گوادر ءَ، بلکہ بلوچ کہ ہر جاگہ نشتہ، آ یک جاگہ ایں و وتی مذمت، وتی جدوجہد ءَ باریں۔ شہید حمدان بلوچ کہ آ یک ورنائے بوتا، دو روچ بی کہ نوشکی ءِ سرزمین ءِ تہا آئی ءَ جنگ بیتے۔ ہمے وڑ مئے برات شہید نصیر بلوچ تلار ءِ تہا وھدے لکہ آبادی کایاں 28 جولائی ءَ کہ ما راجی مچی ءَ ہوار بیں، آ ایف سی ءِ تیرگواری ءَ شہ شہید کنگ بیتے۔ مئے برات شہید اصغر بلوچ کہ ادا ہمے جاگہ ءَ کہ ما و شما نشتگیں، ہمدا پاکستان ءِ فاشسٹ فوجیانی تیرگواری ءَ شہ شہید کنگ بیتے۔ نہ تھنا شہید کنگ باں، بلے مئے شہیدانی لاشانی بے حرمتی کنگ بیتے۔ شہید نصیر ءِ لاش ادا اسپتال ءِ توکا کپتا۔ ہمے ریاست ءِ فوجی و دلار اسپتال سیل اش کتا کہ آئی ءِ برات و ما شما لاش ءَ چست کت مکنیں۔ گڑا بچارے بلوچاں، اے سرزمین ءِ واسطہ مئے چکا ورناہا وتی ہون داتا۔ اے راجی مچی ءِ کاروان، اے دھرنا، اے عامیں دھرنا ئے نہ ایں۔ اے دھرنانی برجا دارگ ءِ واسطہ مئے شہیداں وتی ہون داتا۔ مئے جد و جہد کہ ادا اتکا سر بوتا، اے مئے شہیدانی ہونانی وجہ اش سر بوتا۔ ادا سر بوگا بلوچ ءِ ہر بزگیں قوم ءِ، مئے ماتاں قربانی داتا، مئے گونڈواں قربانی داتا، مئے براتاں قربانی داتا۔ و بلوچ قومی تحریک، بلوچ سرزمین ءِ وارث صرف بلوچ قوم ایں، کسے نہ ایں، نہ قوم پرست ایں، نہ کہ استے سردار ایں، نہ کہ استے نام نہاد لیڈر ایں۔ پرچا کہ اے تحریک شما ادا آرتا سر کتا، گڑا اے تحریک ءِ راہ ءَ بھی شما گشینے۔ ما سرپد باں کہ ادا مئے قومی مذمت ءِ توکا ما وتی گواراں گنداں کہ آ وتی دو دو سئے سئے ماہیں چکانی ہمراہ کایاں ءُ دھرنگاہ ننداں، وتی براتاں گنداں۔ مرچی ریاست ءَ بلائیں پندلے سازینتا۔ آ پندل ایشیں منی براتاں کہ آیان مارا بار کتا۔ مرچی یک نام نہادیں لیڈرے اے گوشی، لیڈر ما آئرا گوشت نہ کنی، آ گوشی کہ گوادر حساسے، پرچا گوادر ءَ؟ ما گوشی پرچا گوادر ءَ نہ؟ ضروری ایں کہ ما ہمدا بکنیں۔ مارا وتی پجار تھنا بلوچ کنگی ایں۔ ما گوادری نیاں، ما ساروانی نیاں، ما جالوانی نیاں۔ و ہر ہما مردم کہ بلوچ ءَ بار و بانگ کنگ لوٹی، آ بلوچ ءِ دوست نہ ایں، آ بلوچ ءِ دشمن ایں۔ و ما و شما اے ریاست ءَ پروش داتا۔ شما بزانے کہ بلوچ ءِ مسئلہ روزگار نہ انت۔ بلوچ ءِ مسئلہ آئی ءِ چکانی ہما تنیگ بوگ و آئی ءِ چکانی اے وڑ درپدری ءِ توکا زند گوازینگ نہ انت۔ آئی ءِ اول مسئلہ ایشی انت کہ آئی ءِ سرزمین قبضہ ءِ تہا انت۔ آئی ءِ سرزمین کالونی جوڑ کنگ بوتا۔ تاکہ اے سرزمین وت واجہی ءِ دیما نہ روت، ما کدی بھی دیما شت نہ کنیں۔ مئے حالت بدش بدتر بوت کناں، بلے شر نہ باں۔ منی دیما نشتگیں بازیں مردم کماشاں، گڑا بازیں مردم گونڈو استاں، کسان سالیں۔ ما شمارا ہمے گوشیں کہ وتی آؤکیں نسلان ءَ رد مدیے، دگہ کسی واسطہ نہ۔ اے کش و کرا بچارے گونڈو کہ اتکگ ءَ نشتگ ءَ نا، ایشانی باندات ءِ واسطہ سوچ بکنے کہ ما و شما ایشانا چونیں بانداتے دئیگ لوٹیں۔ و منا فخر ایں، ایشاں مارا اکا بار کتا، بلے انگا ما چارگاں، ایشاں سرکاری نوکری ءِ سرا بار کتا، مارا علاقانی تہا بار کو، مارا قبائلانی سرا بار کو۔ لہتے مردم آتکاں، آرگ بوتاں، ہمے گوشتش بلوچ ءِ مسئلہ روزگاریں، ما ٹرالنگ ءَ بند کنیں۔ بلے آیان بند ہچ نہ کو، آیان بس ہمے کوشش کو کہ چو گوادر ءِ مردمانا بلوچ قومی تحریک اش جتا بکنیں۔ چو گوادر ءِ مردماں بگوشی کہ شما گوادری ئے، شما بلوچ نہ ئے۔ بلوچ مرچی وتی پجار ءِ جنگ ءَ دیمپانی و اے جنگ ءِ واسطہ، اے نیلیں زر ءِ واسطہ، اے سرزمین ءِ واسطہ مئے ہما شہیداں، ہما ورنا وتی ہون داتا کہ آ پہ چارگ ءَ شات نہ باں۔ آئی ءَ تو چار ئے تو چارگ ءَ شاتے نہ بئے۔ بلے آیان وتارا ٹکر ٹکر کتا اے سرزمین ءِ واسطہ۔ آنی ٹکرانی بھی مارا جواب گرگی ایں۔ و کسے بھی اگر مئے شہیدانی ہونانی، مئے قومی تحریک ءِ سودا ءَ جنتی، گڑا ما و شما بچاریں کہ آ سوداگرانی دیما مارا اوشتگی ایں۔ بلوچ یکجہتی کمیٹی ہما وھدا اے فیصلہ کو کہ بلوچ راجی مچی گوادر ءَ بی، آئی ءِ مستریں وجہ ایش ءَ کہ ما لوٹیں کہ بلوچ وتی پجار ءِ جنگ ءَ بیت ءُ ہوار بہ بی و بلوچ وتی علاقائی تعلقاں ختم بکا و سرجم ءَ بلوچ بہ بی۔ و ما زانتا کہ ما ہما وھدا اے چیزا دیما کنیں، ریاست وتی فورس ءَ استعمال کن، ریاست بلوچ ءَ را داری، بلے آ دارگ اش پد بی، شما اتکگے دیما۔ او بس منی لھتے گپ استاں، اشش پد ما شمارا ہمے گوشگ لوٹاں کہ مئے دھرنا جاری ایں، او دھرنا ءِ توکا مئے ہمے ہرچی لوٹ استاں، آ لوٹان اش پد ما پشت نہ کنزیں۔ بس شمارا ہمے گوشگ لوٹیں کہ راجی مچی یک جلسہ نہ بوتا، راجی مچی یک سیاسی عملے بوتا۔ بلوچ قومی ہما تحریک ءِ لیکہ ایں، ہما مارا و شمارا دیما برگی ایں۔ و ہمے وڑ ما امید داراں ادا نشتگیں ہما مردم کہ آنی روزگار اکا روچے بندیں، دریا ورداں، بلے انگا نشتگاں، پرچا کہ آنی نظریہ بلوچ سرزمین ءِ گوما بندوکیں۔ گڑا ہمے وڑ شمارا رد ورگی نہ ایں۔ تاکہ بلوچ قوم ءَ یک جاگہ بیتے، گڑا ہمے وڑ ما دیما رویں و دیما جنزان بیں۔ سک باز منتوار شمئے۔